منگوں اڄ دی روٹی حاتم توں، آکھے اڄ نہ کل ساݙے کہیں لیکھے۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ امید کرینداں تمام دوست خیر خیریت نال ہوسو۔ سدا آباد رہو، وسدے رہو۔ سنگت، کیا حال ہے؟ سنگت، اڄ ہک دوست سوال کیتے، اوں آکھے، یار، توں روزانہ تنقید کریندیں، کیا ترقیاتی کم تونسہ تحصیل دے وچ کوئی نہیں تھیندے پئے وزیر اعلیٰ دی طرفوں؟ میݙا بھرا، ترقیاتی کم ضرور تھیندے پئن۔ سامݨے ہووے شیش محل تے ساݙی ہووے جھوپڑی۔ او شیش محل تے لوک آکھن، ݙیٹھے وے سامݨے تہاݙے شیش محل ہے، ساکوں شیش محل دا کیا فائدہ، جݙاں ساݙی جھوپڑی دے وچ وی او بنیادی سہولیات نہ ہووے، ساݙی جھوپڑی دے اندر پیوݨ دا صاف پاݨی نہ ملے، ساݙی جھوپڑیاں دے اندر ساکوں رستے صحیح نہ ملن، بارش آوے تے چکڑ جھاڳوں، بارش آوے تے اساں مریض ساݙا کوئی بیمار تھی ونڄے، اوکوں ٻاہروں ڳلیاں چ کڈھجیں کڈھجیں، مونڈھے تے انیجیں، جیں ویلے روڈ تے پہنچوں، اوندی پہلے ڈیتھ تھی ونڄے۔ دوست، محرومی ہوندی ہے، ݙکھ ہوندن، تکلیفاں ہوندین۔ جتنا وی اپݨے شہر دے غریب لوکیں دے نال رابطہ تھیندے، واسطہ پوندے، مل ٻاہندے ہیں، نوجوانیں دے اندر ہک محرومی ہوندی ہے، انہیں دیاں ڳالھیں سݨدے ہیں، ݙکھ تھیندے، تکلیف تھیندی ہے۔ شاید تہاکوں نہ تھیندی ہوسی، کیونکہ تہاݙے کولوں آندی جو پئی ہے۔ ساݙے کولوں آوے ہا، اساں کیوں تنقید کروں ہا؟ میݙا بھرا، ساݙا سویرے مزدور مزدوری دے اتے ویندے، شام کوں ولدے، بیٹھک دے اتے ایہا ڈسکس تھیندی ہے، کیا کݙاہیں ساݙے شہر بھوہڑ دے اندر ساݙے واسطے ڈسپنسری بݨسی؟ ساکوں پیوݨ دا صاف پاݨی ملسی؟ کیا ساݙے رستے وی صاف ہوسن کݙاہیں؟ کیا ساݙے ڳلیاں اچ وی ٹف ٹائل لڳسی؟ کیا ساݙے ٻچے جیڑھے اے ڈگریاں ہتھ اچ پا کنے پھردے ودن در بدر، کیا انہیں کوں وی کݙاہیں نوکری ملسی؟ اے انہیں دی ڈسکس ہوندی ہے میݙا بھرا۔ اے سوال ہوندن جیڑھے کلیجہ چیر ݙیندن۔ تساں تاں بادشاہ لوگ ہیوے، شہنشاہ لوگ ہیوے، انہیں ڳالھیں نال تہاکوں فرق نہیں پوندا، لیکن ساکوں ضرور فرق پوندے۔ جیڑھے وستی دے ناں دے اتے نوکریاں ان پڑھ گھن ٻاہون، جیڑھی وستی دا کوٹا ساݙے ہمسائے ان پڑھ گھن ونڄن، ساݙے آئے ہوئے ترقیاتی کم ٻنہیں وستی اچ ونڄ کنے تھیون، تکلیف تاں تھیندی ہے۔ ایݙو ایݙو چدھارو ترقیاتی کم تھیندے پئے ہوون، ہر وستی دے وچ ٹف ٹائل لڳدی پئی ہووے، ہر وستی کوں فلٹریشن پلانٹ ملدے پئے ہوون، ہر وستی کوں واٹر سپلائیاں ملدیاں پیاں ہوون۔ اساں وی 20,000 دی آبادی ہیں، 20,000 دی آبادی ساݙی وی وستی شہر قصبے دی ہے۔ جتھاں کشے نہ ہووے، او تنقید نہ کرے تے کیا کرے؟ ناظرین، میں اے سوال اڄ اوں بھرا کنے ضرور پچھداں، اساں تنقید نہ کروں تے کیا کروں؟ ساݙے پڑھے لکھے ٻال، ساݙے پڑھے لکھے نوجوان در بدر پھردے ودے ہوون، کیا اڄ اساں ناراض نہ تھیوں؟ کیا ساکوں تکلیف نہ تھیوے؟ دوستو، کیا اساں انسان نسے؟ کیا اساں ایں تونسہ تحصیل دا حصہ نسے؟ کیا اساں پاکستان دے عوام نسے؟ کیا سی ایم پنجاب دے اساں حلقے اچ نسے آندے؟ کیا سی ایم پنجاب بھوہڑ دے وچ ووٹ کوئی نہیں گھن ڳیا یا کوئی نہیں گھندا؟ میݙا بھرا، ووٹ وی گھندے، ہر چیز گھندے، لیکن مسئلہ اے ہے کہ شاید ساݙی وستی دے وچوں کوئی چاپلوس کوئی نہیں جو چاپلوسی کرے، سویر کے رکھ شام تک ہتھ جوڑ کنے کھڑا ہووے تھیا۔ ساݙی مجبوری اے ہے، غیرت دی روٹی کھاندے ہیں، غیرت دی روٹی کھا کنے سم ویندے ہیں۔ دوستو، ڳالھ اے ہے زیادتیاں۔ اگر تساں ݙیکھو، طالبات پڑھݨ کیتے، میٹرک کرݨ کیتے سکدن ساݙے۔ دوستو، ساݙے کولوں طالبات واسطے ہائی سکول کوئی نہیں۔ ساݙے ݙکھ ہن، ساݙیاں تکلیفاں ہن، اساں طنز کریندے ہیں، اساں ڳالھ کریندے ہیں۔ کیا اتنا حق کوئی نہیں جو اساں اپݨا حق منگ سڳوں یا منگوں، یا ساݙے حق منگݨ اتے تساں دوستیں کوں اگر تکلیف تھیندی ہے تو میں معذرت چاہنداں، لیکن ساکوں ݙکھ ہن، تکلیفاں ہن۔ ساݙی فرسٹ ٹریٹمنٹ واسطے ڈسپنسری کوئی نہیں۔ 20,000 دی آبادی ہے لگ بھگ، جیندے وچ طالبات واسطے ہائی سکول کوئی نہیں۔ اگر ہائی سکول ہے اساں کنے تے 20 کلومیٹر دے فاصلے دے اتے ہے۔ 20 کلومیٹر سفر کر کنے اساں تونسے دے وچ اپݨے ٻچے کوں چا کنے، غریب لوک ہیں، سارا ݙینہوار مزدوری کریندے ہیں۔ اے ݙکھ ہن، اے تکلیف تھیندی ہے۔ اللہ تہاکوں دیرگاہ سلامت رکھے، سلامت رکھے اللہ میݙے سردار عثمان خان کوں۔ اللہ پاک نے اوکوں ٻہوں وݙی عزت ݙتی ہے، ٻہوں وݙا عہدہ ݙتے، ٻہوں وݙے عہدے اتے فائز کیتے۔ امید کرینداں کݙاہیں تاں رحم و کرم دی نظر ساݙی وستی، ساݙے شہر، ساݙے قصبے بھوئڑ دے اتے وی کریسن۔ امید کرینداں کہ اللہ کریسی کوئی ساݙی آواز سی ایم تک نہ تے عمران خان تک ضرور گھن ویسی۔ اللہ کریسی کہ اساں غریبیں دی محرومی ضرور او دور کریسی۔ اللہ پاک ساݙے اتے وی کرم کرے، تہاݙے اتے وی کرم کرے، تساں وی خوش رہو، اساں وی خوش رہوں۔ دوستو، اگر میݙی گفتگو کہیں دی دل آزاری کیتی ہووے تو میں معذرت خواہ ہاں۔ اللہ تہاکوں آباد رکھے، وسدے رہو۔ اگر میݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تو یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو اور بیل آئیکن کوں کلک ضرور کرائے۔ ساݙی کوا ایویں ہے کہ جیویں دریا دی کندھی دے اتے پیاسا ٻیٹھا ہووے، نال اے جیڑھا دریا وہندا پیا ہووے تے اوکوں پاݨی پیوݨ دا نہ ملے تے کتنا تکلیف تھیسی، کتنا ݙکھ ہوسی۔ السلام پاکستان۔